اللہم آمین۔ اللہم آمین۔ اللہم آمین۔ اللہم آمین۔ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک یا کھچیانی وگ ڳئی ہے۔ الحمدللہ نال عمرے والے ہݨ روانہ ہوندے پئے، ہݨ تیاری شیاری کر لین، گݙی آ ڳئی ہے، ڈرائیور صاحب تیار ہو ڳئے۔ اے ہݨ روانہ ہوندے پئے، 4 وڄ کے تے ٻہو، ٻہو۔ بس ہݨ گݙی تیار ہو ڳئی، بندے پئے تے ہݨ روانہ کرائیندے پئے انہاں نوں۔ انشاءاللہ نال اللہ خیر نال لے جاونے۔ ہاں، 18 نوں۔ الحمدللہ نال اے ہݨ روانہ ہوندے پئے تے انشاءاللہ۔ جی السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینداں سارے ٹھیک ہوسو۔ ویڈیو ویکھݨ توں پہلے چینل نوں سبسکرائب کر لو، گھنٹی دے نشان نوں پریس کر لو تاکہ نئی ویڈیو دا آنے والا نوٹیفکیشن تہانوں ملدا رہسی۔ الحمدللہ میں وی ٹھیک ہاں، تساں وی ٹھیک ہوسو، دعا کرینداں جتھے رہو آباد رہو، جتھے پیر ہوندے اتھے خیر ہوندے۔ تاں الحمدللہ میں اس ٹائم تیاری شیاری کیتی بیٹھے سو، تساں پچھلی ویڈیو ویکھ لی ہوسی، یعنی کہ جیڑھی رات آلی ویڈیو گزری اس تے تہانوں تھم نیل تے وی پتہ لڳ ڳئی ہوسی، ہر شے دا پتہ لڳ ڳئی ہوسی کہ تے اڄ دو سلسلے ہن پئے کم۔ ہک تاں تہانوں میں اڳے وی پہلی ویڈیو وی ݙسیندا نا، جیڑھے پچھلے میرے ریگولر ویڈیو تساں ویور جیڑھے میرے ویہدے پئے، انہاں نوں تاں پہلے پتہ ہوسی، انہاں نوں کنفرم وی ہوسی۔ تاں میں عمرے تے ویندا پیاں، ساݙے رشتہ دار یعنی کہ اساں 15، 16 بندے ویندے پئے عمرے تے، تے اڄ 7 تاریخ نوں انہاں جاوݨا ہئی عمرے تے۔ اڄ کل انہاں دی خیرات وی ہائی پئی، اڄ او روانہ وی ہوئن۔ تے او وی میں تہانوں وکھائیساں، انشاءاللہ ویڈیو تہانوں چنڳی لڳسی۔ تے دوسرے نمبر تے ساݙے مامے دی، میرے ملویر دی شادی وی ہے پئی، تے تہانوں انشاءاللہ وکھاوݨ دی فل پور کوشش کریساں۔ تے تہانوں ویڈیو چنڳی لڳے، لائک کرنا، شیئر کرنا، چینل نوں سبسکرائب مارنی ہے۔ باقی جیڑھا دیہات وچ یا شہر دا حساب نال دیہات وچ جیڑھیاں رسماں ہن پئیاں یا شادی دا متعلقہ جیڑھا ہوسی، میں انشاءاللہ تہانوں ساری وکھائیساں۔ تے تہانوں مزید میری ویڈیو ویکھݨ واسطے بڑا مزہ آمسی۔ تے ویڈیو دے نال تے تہانوں مزہ آمسی۔ تاں انشاءاللہ تساں ویڈیو توڑ تائیں ویکھݨی، ویڈیو سکپ نہیں کرنی۔ تاں الحمدللہ نال میں وی ٹھیک ہاں۔ تاں ہݨ پہلے تاں اساں چھڑینے آں جیڑھے ویندے پئن عمرے تے، انہاں دی 10:30 وڄے فلائٹ ہے پئی۔ او اتھوں روانہ ہونے، فلائٹ تاں مڑ شامی 4 وڄ کے تے 50 منٹاں تھی پئی۔ تاں اساں ہݨ انہاں نوں ویساں، ملساں، انہاں دے اتھوں روانہ کرساں، تقریباً 10، 11 اتھائیں وڄ ویسی، او ادے ویسن، وت ہٹ کے اساں ویساں مڑ شادی آلیں دے گھر۔ مڑ اتھے مہندی ہے پئی، چیکو گانا وی ہووݨا ہے، نالے نکاح وی ہووݨا ہے، تے ولیمہ تے بعد دھمی ہے پئی، دھمی انشاءاللہ تہانوں او وی وکھساں، تہانوں مزہ آمسی، تساں ویڈیو دے نال رہݨا ہے۔ تاں دعا کرینداں۔ تے الحمدللہ نال۔ یا ارحم الراحمین، حاضر۔ آمین۔ یا اللہ، اللہ تمام زمینی آسمانی آفات۔ صلی اللہ علیہ۔ تھوڑی اُتا کر کے ٻول نا، ہیلو۔ او زور لا کے ٻول، زور لا کے ٻول۔ زور لا کے ٻول نا۔ پتہ تو لڳے کہیں نوں۔ او زور لا، اُچا کر کے ٻول۔